أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. وبعد. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما وفقها وعملا في الدين يا رب العالمين. اللهم فقهنا في الدين وعلمنا التأويل وفهمنا معاني التنزيل يا رب العالمين. بىزنىڭ بۈگۈن كەلگەن دەرسىمىز بولسا، ئەل-ئىمام ئەل-مۇھەققىق ئەل-ئەللامە جالالۇددىن ئەس-سۇيۇتى رەھىمەھۇللاھ يازغان تەپسىرۇل جالالەين ناملىق كىتابنىڭ بەقەرە سۈرىسىنىڭ 130-ئايىتىدىكى ئاللاھ تائالانىڭ «ومن يرغب عن ملة إبراهيم» دېگەن قەۋلىنىڭ تەپسىرىگە كەلدۇق. ئاللاھ ئەززە ۋە جەللە بۇ ئايەت كەرىمىدە دەيدۇكى، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومن يرغب عن ملة إبراهيم إلا من سفه نفسه ولقد اصطفيناه في الدنيا وإنه في الآخرة لمن الصالحين. بۇ ئايەت كەرىمىنىڭ قىسقىچە تەرجىمىسى بولسا، ئاللاھ ئەززە ۋە جەللە دەيدۇكى، كىمكى، يەنى بۇ يەردىكى مەن ئىستىفھام ئىنكارى بولۇپ، يەنى ئۆزىنى بىلمىگەن ھاماقەتتىن باشقا كىممۇ ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ مىللىتىدىن يۈز ئۆرۈيدۇ؟ ئاللاھ بىلەن قەسەمكى، بىز ئۇنى دۇنيادا تاللىدۇق. ئۇ ھەقىقەتەن ئاخىرەتتە ئەلۋەتتە سالىھلەرنىڭ قاتارىدىندۇر. ئەمدى بىز بۇ ئايەت كەرىمىنىڭ چۈشۈش سەۋەبىنى سۆزلەپ ئۆتەيلى ئالدى بىلەن. مۇسەننىپ ئۆزىنىڭ لۇبابۇن نۇقۇل فى ئەسبابىن نۇزۇل ناملىق كىتابىدا سۆزلەپ ئۆتكەنكى، ئاللاھ تائالانىڭ «ومن يرغب عن ملة إبراهيم» دېگەن قەۋلى ھەققىدە، مۇشۇ قەۋلنىڭ چۈشۈش سەۋەبى ھەققىدە سۆزلىگەنكى، قال ابن عيينة، ئىبن ئۇيەينە مۇنداق دېگەن، ئابدۇللا ئىبن سالام رازىياللاھۇ ئەنھۇدىن شۇنداق رىۋايەت قىلىنىدۇكى، ئابدۇللا ئىبن سالام رازىياللاھۇ ئەنھۇ ئۆزىنىڭ قېرىندىشىنىڭ ئىككى ئوغلى، يەنى ئۆزىنىڭ ئىككى جىيەنى، سەلەمە ۋە مۇھاجىر ئىسىملىك ئىككى جىيەنىنى ئىسلامغا دەۋەت قىلدى. ئۇ ئىككىيلەنگە مۇنداق دېدى: سىلەر ھەقىقەتەن ئاللاھ تائالانىڭ تەۋراتتا مۇنداق دېگەنلىكىنى بىلىسىلەر. ئاللاھ تائالا تەۋراتتا مۇنداق دېدى: مەن ئىسمائىلنىڭ بالىلىرىنىڭ ئىچىدىن، ئىسمائىلنىڭ ئەۋلادلىرىنىڭ ئىچىدىن ئەھمەد ئىسىملىك بىر پەيغەمبەرنى ئەۋەتىمەن. كىمكى شۇ ئەھمەد ئىسىملىك پەيغەمبەرگە ئىمان ئېيتىدىكەن، ئۇ ھىدايەت تاپقان بولىدۇ، توغرا يول تاپقان بولىدۇ. كىمكى ئۇ ئەھمەد ئىسىملىك پەيغەمبەرگە ئىمان ئېيتمايدىكەن، ئۇ مەلئۇندۇر دېگەنلىكىنى سىلەر بىلىسىلەر. شۇنىڭ ئۈچۈن ئىمان ئېيتىڭلار دەپ ئۆزىنىڭ ئىككى جىيەنىنى ئىمانغا دەۋەت قىلىۋىدى. سەلەمە شۇ ھامان مۇسۇلمان بولدى. مۇھاجىر مۇسۇلمان بولۇشقا ئۇنىمىدى. ئەمما مۇشۇ ئايەت شۇ ھەقتە چۈشكەن دەپ شۇنى كەلتۈرگەن ئىدى. ئەمدى بىزدە مۇنداق بىر قائىدە بار. العبرة لعموم اللفظ لا بخصوص السبب دەيدىغان بىر قائىدە بار. يەنى ئىبرەت لەپزىنىڭكى، ئايەتنىڭكى ئاملىقىغا قارىتا بولىدۇ، چۈشۈش سەۋەبىنىڭ خاسلىقىغا قارىتا ئەمەس دېگەن گەپ. چۈشۈش سەۋەبى بىلەن بىز ئايەتنىڭكى مەنىسىنى چۈشىنىش ئۈچۈن پايدىلاندۇق. لېكىن ھۆكمىچۇ دېسە، ئايەتنىڭ ھۆكمى ئامغا. يەنى ھۆكمى ئومۇمىي. ھەر قانداق ئادەم ئىبراھىم مىللىتىدىن يۈز ئۆرۈسە، ئۇ نېمە بولىدۇ؟ زىيانكار بولىدۇ. خوش، ئەمدى بىز ئايەت كەرىمىنىڭ تەپسىرىگە كېلەيلى. ئەمدى بۇ ئايەت كەرىمىنىڭ تەپسىرىدە مۇسەننىپ رەھىمەھۇللا دەيدۇكى، ومن يرغب عن ملة إبراهيم دېگەن، يەنى أي لا يرغب عن ملة إبراهيم. ئىبراھىم مىللىتىدىن يۈز ئۆرۈمەيدۇ دەپ تەپسىر ئېيتتى. چۈنكى بۇ يەردىكى مەن ئىستىفھام ئىنكارى. قاچان ئىستىفھام ئىنكار ئۈچۈن بولاپ قالسا، شۇ ۋاقتىدا ئىستىفھامنىڭ پېئلىسى فېئىل مادى بولسا، فېئىلنى فېئىل جەھەتكە ئۆزگەرتىدۇ. مادى بولسا، مەسىلەن، يفعل بولسا، بۇنى لم يفعلگە ئۆزگەرتىدۇ. مەنىسى لم يفعل بولىدۇ. ئەگەر مۇشۇ فېئىل مۇدارى بولاپ قالسا، يفعل بولاپ قالسا، ئەگەر فعل بولسا، لم يفعلگە ئۆزگەرتىدۇ. ئەگەر مۇدارى بولسا، يفعل بولسا، بۇنى نېمىگە؟ لا يفعلغا ئۆزگەرتىدۇ. ئەگەر بۇيرۇق بولسا، مۇنداق قىل دېگەن بۇيرۇق بولسا، نەھىغا ئۆزگەرتىدۇ. يەنى ئىستىفھام، ئىستىفھام ئىنكار ئۈچۈن كەلگەن ۋاقتىدا مەزمۇننى ئۈزۈپ، چۈشەندۈرۈپ قويۇشنى سوراش ئۈچۈن، تەلەپ قىلىش ئۈچۈن دېگەن ئەسلى مەنىسىنى يوقىتىپ، باشقا بىر مەنىگە يۆتكىلىدۇ. يەنى بەزى چاغدا ئىنكار مەنىسىگە يۆتكىلىدۇ. ئىنكار مەنىسىگە يۆتكەلگەن ۋاقتىدا، ئاشۇنى، شۇ يەردىكى ئورۇنغا قاراپ، ئەگەر سورالغان گەپ ئۆتكەن زامان سىيغىسى بىلەن سورالغان بولسا، ئۆتكەن زاماندىكى ئىنكارغا. ئەگەر كېلىدىغان زامان سىيغىسى بىلەن سورالغان بولسا، كېلىدىغان زاماندىكى ئىنكارغا يۆتكىلىدۇ مەنە. مۇ يەردىچۇ قارىسا، قارايدىغان بولساق، ومن يرغب دەپ، يرغب. مۇ يەردىكى يرغب نېمە ئۈچۈن سورىلىپتۇ؟ يرغب دەپ فېئىل مۇدارى، يەنى كېلىدىغان زامان سىيغىسى بىلەن كەپتۇ شەكىلدە. شۇنىڭ ئۈچۈن بۇنى نېمە دەپ؟ لا يرغب دەپ فېئىل نەفىگە ئايلاندۇردى. يەنى ئىبراھىم ئەلەيھىسسالام مىللىتىدىن كىممۇ يۈز ئۆرە دېگەن گەپ، يەنى ئەقلى بار ئادەم ئىبراھىم ئەلەيھىسسالام مىللىتىدىن يۈز ئۆرۈمەيدۇ دېگەن گەپ مەنىسى دەيدۇ. أي لا دەپ، شۇڭا لا دەپ مەنىسى مۇشۇ. ئىستىفھام ئىنكار دېمەكچى. فيتركها دېگەن گەپ ئەمدى مانا ئىللىتى. يەنى فيتركها دېگەننى مۇ يەرگە تەقدىر قىلدى. ئىبراھىم ئەلەيھىسسالام مىللىتىدىن نېمە قىلغىلى؟ ئىبراھىم ئەلەيھىسسالام مىللىتىنى تەرك ئېتىش ئۈچۈن، تەرك ئەتكىلى بىر كىم يۈز ئۆرۈمەيدۇ. باكام باكاغا، باكام باكاغا يۈز ئۆرۈمەي تەرك ئەتكىلى. إلا من سفه نفسه. إلا من سفه نفسه دېگەننى، أي إلا من جهل أنها مخلوقة، جهل أنها مخلوقة لله يجب عليها عبادته. يەنى ئۆز نەپسىنىڭ ئاللاھنىڭ مەخلۇقى، ياراتقان مەخلۇقى ئىكەنلىكىنى ۋە ئۇ نەپسىنىڭ گەدىنىگە ئاللاھقا ئىبادەت قىلىش ۋاجىپ ئىكەنلىكىنى بىلمىگەن ھاماقەتتىن باشقىسى نېمە قىلمايدۇ؟ ئاللاھنىڭ دىنىنى تەرك ئېتىپ، ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ مىللىتىنى يۈز ئۆرۈمەيدۇ. ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ مىللىتىنى تەرك ئېتىپ، ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ مىللىتىدىن يۈز ئۆرۈمەيدۇ، دەۋاتىدۇ مەنىدە. ئەمدى بۇ يەردە ئىككى مەسىلىنىڭ بىرسى بار. ئىككى مەسىلە بار. بىر مەسىلە مىللەت دېگەن گەپ چىقتى. مىللەت. مىللەت دېگەن نېمە؟ مىللەت، دىن، شەرىئەت دېگەن ئۈچىنچىسى مەنىداش سۆزلەر. مىللەتنىڭ مەنىسىمۇ دىننىڭ مەنىسىگە ئوخشايدۇ. دىننىڭ مەنىسى شەرىئەتنىڭ مەنىسىگە ئوخشايدۇ. ھەممىسى بىر نەرسىگە قويۇلغان. ئىسلام دىنىدىن ئىبارەت بىر نەرسىگە قويۇلغان ئۈچ خىل ئىسىم، ئۈچ خىل ئېتىبار بىلەن. مىللەت دېگەن بىر نەرسىگە قويۇلغان ئۈچ خىل ئىسىم ئەمەس. خۇددى پۇلنىڭكى ئىككى تەرىپىگە ئوخشايدۇ. پۇلنىڭ بىر تەرىپىدە باشقا سۈرەت، يەنە بىر تەرىپىدە باشقا سۈرەت بارمۇ، لېكىن بىر پۇل، بىر پۇلدا. خۇددى شۇنىڭدەك. مىللەت دەپ ئىسىم قويۇلۇپ قېلىشى قايسى جەھەتتىن دېسە، يەنى دىننىڭ ئىملا قىلىنىشى جەھەتتىن. دىن ئاللا تائالا پەرىشتىلەرگە دەپ بېرىپ، پەرىشتىلەر پەيغەمبەرلەرگە دەپ بېرىپ، پەيغەمبەرلەر خەلققە، ئۈممىتىگە دەپ بېرىپ، يەنى ئاغزاكى دەپ بېرىش. دەپ بېرىش بىلەن كەلگەنلىك تەرەپتىن نېمە؟ ئىملا دەيدۇ بۇنى. ئاغزا دەپ بېرىش، بىر كىمنى يېزىۋېلىش ئۈچۈن دەپ بېرىشنى نېمە دەپ ئاتايدۇ؟ ئىملا دەيدۇ ئەرەبچىدە. بىز ئۇيغۇرچىدىكى ئىملا باشقا. ئۇيغۇرچىدا ئىملا دېگەن گەپ يېزىق دېگەن گەپ. ئەرەبچىدە ئىملا قىلدى دېسە، يەنى بىرسى دەپ بەردى، ئالدىدىكى يېزىۋالدى. بىرسى دەپ بەردى، ئالدىدىكى، يەنى ئالدىدىكى ئادەم يېزىۋېلىش ئۈچۈن دەپ بېرىشنى دەپ ئاتىلىدۇ، ئىملا دەپ ئاتىلىدۇ. خۇددى ئىملا جەھەتتىن دىننى ئاللا تائالا پەرىشتىگە يەتكۈزگەن، پەرىشتە پەيغەمبەرگە يەتكۈزگەن، پەيغەمبەر ئۈممىتىگە يەتكۈزگەن. ما جەھەتتىن نېمە دەپ ئاتالدى؟ ئىملە دەپ ئاتالدى. نېمە؟ مىللەت دەپ ئاتالدى، مىللەت. ئەمدى دىن دەپ ئاتىلىشى گەپ، ھەممىدەم مۇشۇنىڭدا دىن دېگەن گەپ، يەنى تەدەييۇن، ئىبادەت قىلىش، ئىبادەت قىلىش، بويسۇنۇش جەھەتتىن، ئىبادەت قىلىش ۋە بويسۇنۇش جەھەتتىن، ئېتىقاد قىلىش جەھەتتىن نېمە دەپ ئاتالدى؟ دىن دەپ ئاتالدى. شەرىئەت دېگەن، شەرىئەت ئەھكاملىرىنى ئوتتۇرىغا قويۇش جەھەتتىن، قانۇن قىلىپ، قانۇنلاشتۇرۇپ، ئوتتۇرىغا قويۇش، يولغا قويۇش جەھەتتىن نېمە دەپ ئاتالدى؟ شەرىئەت دەپ ئاتالدى. بولمىسا ھەر ئۈچىنىسى نېمە؟ ھەر ئۈچىنىسى بىر نەرسىنىڭ ئىسمى. بولسا، ئاللا تائالا بەندىلەر ئۈچۈن ئوتتۇرىغا قويۇپ بەرگەن نېمە؟ ئاللا تائالانى تونۇش ئۈچۈن، ئاللا تائالاغا ئىبادەت قىلىش ئۈچۈن يولغا قويۇلغان ئىسلام دىنى. بىر نەرسىنىڭكى ئۈچ ئىسمى، چۈشەندىڭلارمۇ؟ مىللەت، ئىبراھىم مىللىتى دېگەنمۇ، يەنى ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى ئاشۇ ئاللا تائالادىن باشقا ھېچكىمگە ئىبادەت قىلماسلىقى ۋە تەۋھىد ئەقىدىسى دېمەكچى. ئىسلام دىنى دېگەن تەۋھىد ئەقىدىسى. ئادەم ئەلەيھىسسالامنىڭ زامانىسىدىن تارتىپ، تاكى قىيامەتكە، پەيغەمبەر ئەلەيھىسسالامغىچە بولغان جىمى پەيغەمبەرلەرنى دەپ كەلگەن، لا ئىلاھە ئىللاللا. بىر ئاللاھتىن باشقا ئىبادەت يوق. لا نەئبۇدۇ ئىللا ئىيياھ. پەقەت ئاللاھقىلا ئىبادەت قىلىمىز دېگەن مۇشۇ ئەقىدىنى كۆتۈرۈپ كەلگەن. مۇشۇ ئەقىدە ئومۇمىي ئەقىدە. چۈشەندىڭىزمۇ؟ ھە، ماۋۇ بىرىنچى مەسىلە، مىللەت دېگەن. ئىككىنچى مەسىلە بۇ يەردىكى، ومن يرغب عن ملة إبراهيم إلا من سفه نفسه دېگەندىكى ئىللادىن كېيىن كەلگەن مۇستەسنا. ئىللا دېگەن ئىستىسنادىن كېيىن كەلگەن، ئىستىسنادىن كېيىن كەلگەن مەن ئىسمى پائىل. بۇ نېمە؟ پائىل دەپ ئېراب ئېيتىلىدۇ، ئېراب ئېيتقاندا. نېمىنىڭ؟ يەرغەبۇ دېگەن پېئىلنىڭ پائىلى. نېمە ئۈچۈن دېسە، ئەسلى بۇ مۇستەسنا مىنھۇ بولۇشى كېرەك. ئىستىسنا مۇفرەغ بولۇپ قالغان، ئىستىسنا مۇفەررەغ دەپ بىر ئىستىسنا بار. يەنى ئەگەر ئىستىسنانىڭكى باش تەرىپىدە، ئىللا دېگەن ئىستىسنا. ئىللا دېگەن ھەرپنىڭ باش تەرىپىدە نېمە بولۇپ قالسا، ھۇرۇپى نەفى بولۇپ قالسا، لا يەرغەبۇ دېگەندەك. ياكى ھۇرۇپى نەفىنىڭ ھۆكمىدىكى جۈملە مەنفىي بولسا، يەنى ئىستىسنانىڭ بېشىدىكى جۈملە مەنفىي بولسا، لا يەرغەبۇ دېگەندەك. ياكى شۇنىڭ ھۆكمىدە مەن يەرغەبۇ دەپ، شۇنىڭ ھۆكمىدە مەنە جەھەتتىن لا يەرغەبۇ، ئەمەل جەھەتتىن ئىستىفھام بولۇپ قالسا، مەسىلەن، ئىنشا دېگەندەك. مۇشۇنداق ھالەت بولۇپ قالسا، مۇشۇ جۈملە، مۇشۇ ئىستىسنا نېمە دەپ ئاتىلىدۇ؟ ئىستىسنا مۇفەررەغ. بۇنىڭكى ھۆكمى نېمە؟ بۇنىڭ نېمە ئالاھىدىلىكى بار دېسە، يەنى بېشىدىكى پېئىل بولسا، ئىللادىن كېيىنكى نېمە دەپ، ئىللادىن كېيىن نېمە بولىدۇ؟ شۇ پېئىلنىڭ پائىلى بولىدۇ. ئەگەر بېشىدا پېئىل پائىل بولۇپ قالسا، ئىللادىن كېيىن كەلگىنىچۇ، شۇ پېئىل پائىلنىڭ نېمىسى؟ مەفئۇلى بولىدۇ. چۈشەندىڭىزمۇ؟ ئانداق مۇستەسنا مىنھۇ دەپ ئالاھىدە بۇنىڭغا نېمە بېرىدىغان، ھېلىقى بېشىدىكىدىن كېيىنكىنى چىقىرىۋالىدىغان گەپ يوق بۇ يەردە. ئاندىن. يەنى دېمەك، مۇنداق نېمە ئېيتىش جەھەتتە، مۇشۇ يەردىكى مەن، إلا من سفه نفسه دېگەندىكى مەن، بېشىدىكى يەرغەبۇنىڭ نېمىسى؟ پائىلىسى. ئەگەر مۇشۇ ئىستىسنا ئەگەر مۇفەررەغ بولماي، ئىستىسنا سەھىھ بولۇپ قالغان بولسا ئىدى، نېمە بوپتۇ؟ ئۇ چاغدا بېشىدىكى پېئىلنىڭ پائىلىسى دېمەيتتۇق ئۇنى. ئۇ چاغدا بېشىدىكى پېئىلنىڭ پائىلىسى دەپ ئاتالمايتتى. مۇستەسنا مىنھۇ دەپ ئاتايتتۇق. ھە، ومن يرغب عن ملة إبراهيم إلا من سفه نفسه. يەنى مەن دېگەن پائىل، سەفىھە دېگەننى مۇسەننىپ رەھىمەھۇللا جەھىلە دەپ مەنە ئېيتتى. يەنى نەفسەھۇ دېگەن ئۆزىنى بىلمىگەن ئادەم. ئۆزىنى بىلمىگەن ئادەمدىن باشقىسى، ئۆزىنى بىلمىگەن ھاماقەتتىن باشقىسى ئىبراھىم مىللىتىدىن يۈز ئۆرۈمەيدۇ. يەنى ئۆزىنىڭ نېمىسىنى بىلمىگەن دېسە، ئۆزىنى بىلمەسلىك دېگەن، يەنى ئۆزىنىڭ ئاللاھنىڭ ياراتقان مەخلۇقى ئىكەنلىكىنى بىلمىگەن ۋە ئۆزىگە، يەنى ئۆزىنىڭ، ئۆز نەپسىگە ئاللاھ تائالاغا ئىبادەت قىلىش ۋاجىپ ئىكەنلىكىنى بىلمىگەن دۆت، گالۋاڭ، ھاماقەتتىن باشقا ھېچقانداق بىر ئادەم ئىبراھىم مىللىتىدىن يۈز ئۆرۈمەيدۇ دېگەن بولىدۇ. ياكى ئىككىنچى مەنىدە سەفىھەگە نېمە دەپ مەنە ئېيتتى مۇسەننىپ؟ أو استخف بها وامتهنها دېگەن، نەپسىنى دۆت، كالۋا سانىغان ۋە كۆزگە ئىلمىغان. يەنى ئۆزىنى كۆزگە ئىلمىغان، ئۆزىنى ھاماقەت چاغلىغان، ئۆزىنى ھاماقەت دۆت چاغلىغان ئادەمدىن باشقا ھېچقانداق ئادەم ئىبراھىم مىللىتىدىن يۈز ئۆرۈمەيدۇ. دېمەك، كاللىسى، مەقسەت، كاللىسى ئىشلىمەيدىغان ھاماقەت دۆت، كالۋادىن باشقا ھېچكىم ئىبراھىم مىللىتىدىن يۈز ئۆرۈمەيدۇ. ئەقلى ئادەم بولالىسا، ئىبراھىم مىللىتى دېگەن ئەقلىي ۋە نەقلىي دەلىلگە قۇرۇلغان ئاجايىپ ياخشى، توغرا بولغان يول ئىدى دېمەكچى. ولقد اصطفيناه. ئاللاھ بىلەن قەسەمكى، بىز ئىبراھىمنى في الدنيا، دۇنيادا تاللىدۇق، يەنى بالرسالة والخلة. دۇنيادا نېمە قىلىپ تاللىدۇق؟ پەيغەمبەرلىككە تاللىدۇق ۋە دوستلۇققا تاللىدۇق. يەنى خەلىلۇللاھ دەپ نام بەردۇق ئىبراھىم ئەلەيھىسسالامغا. نەبىيۇللاھ، رەسۇلۇللاھ، خەلىلۇللاھ. ئاللاھنىڭ قەدىناس دوستى دېگەن بولدى مەنىسى. وإنه في الآخرة لمن الصالحين. ۋە ئۇ ھەقىقەتەن ئاخىرەتتە سالىھلەردىن، يەنى، الذين لهم الدرجات العلى، ئۇلارغا ئالىي دەرىجىلەر تەييارلانغان سالىھ، ياخشى كىشىلەرنىڭ قاتارىدىندۇر، دەيدۇ. ئىبراھىم ئەلەيھىسسالام ھازىر ئالەم بەرزەختە يەتتىنچى ئاسماندا بەيتۇل مەئمۇرغا يۆلىنىپ، شۇ بەيتۇل مەئمۇردا ئولتۇرىدىكەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام مىراجغا چىققان ۋاقتىدا كۆرگەن. ئاخىرەتتىكى ئەڭ دەرىجىسى ئۈستۈن، ماقامى ئالىي كىشىلەرنىڭ قاتارىدىن دەۋاتىدۇ ئاللا تائالا. خوش. خوش، ئاللا ئەززە ۋە جەللە بۇ ئايەت كەرىمىدە دەيدۇكى، إذ قال له ربه أسلم قال أسلمت لرب العالمين. ئەي مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئۈممەتلىرىڭىزگە مۇشۇنىمۇ سۆزلەپ بېرىڭكى، ئەينى چاغدا ئىبراھىم ئەلەيھىسسالامغا ئۇنىڭ پەرۋەردىگارى دېدىكى، بويسۇنغىن. ئىبراھىم ئەلەيھىسسالام، مەن ئالەملەرنىڭ پەرۋەردىگارىغا بويسۇندۇم، دېدى. مۇسەننىپ رەھىمەھۇللا بۇ ئايەت كەرىمىنىڭ تەپسىرىدە دەيدۇكى، ۋەزكۇر، يەنى ئەي مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، سىز ئۈممەتلىرىڭىزگە مۇشۇ ۋەقەلىكلەرنىمۇ سۆزلەپ بېرىڭ. ئۆز ۋاقتىدا ئۇنىڭغا، يەنى ئىبراھىم ئەلەيھىسسالامغا ئۇنىڭ پەرۋەردىگارى، يەنى ئاللا ئەززە ۋە جەللە ئەسلىم دېدى، يەنى ئاللاھقا بويسۇنغىن ۋە ئاللاھقا دىنىڭنى خالىس قىل. سەن ئىبادىتىڭنى، ئېتىقادىڭنى، دىنىڭنى پەقەت بىر ئاللاھقىلا قىل، باشقىغا ئەمەس. ئاللا ئەززە ۋە جەللە شۇنداق دېدى. ئىبراھىم ئەلەيھىسسالام، ئەسلەمتۇ لىرەببىل ئالەمىن، ئالەملەرنىڭ پەرۋەردىگارىغا بويسۇندۇم، دەپ جاۋاب بەردى. خوش. ئاللا ئەززە ۋە جەللە بۇ ئايەت كەرىمىدە دەيدۇكى، ووصى بها إبراهيم بنيه ويعقوب يا بني إن الله اصطفى لكم الدين فلا تموتن إلا وأنتم مسلمون. ئاللا ئەززە ۋە جەللە دەيدۇكى، مانا شۇ مىللەتنى، يەنى پەقەت ئالەملەرنىڭ پەرۋەردىگارىغىلا خالىس بويسۇنىدىغان، خالىس ئىبادەت قىلىدىغان، تەۋھىدتىن ئىبارەت بولغان بۇ مىللەتنى ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭ ئەۋلادلىرىغا ۋە يەقۇب ئەلەيھىسسالاممۇ ئۆزىنىڭ ئەۋلادلىرىغا تەۋسىيە قىلدى. نېمە دەپ؟ مۇنداق دەپ: ئەي ئەۋلادلىرىم! شۈبھىسىزكى، ئاللا ئەززە ۋە جەللە سىلەرنى بۇ دىنغا تاللىدى. شۇ سەۋەبتىن سىلەر پەقەتلا مۇسۇلمان بولغان، ئۇنىڭغا بويسۇنغان ھالىتىڭلاردىلا ئۆلۈڭلار، دېدى. ئەمدى بۇ ئايەت كەرىمىنىڭ تەپسىرىگە قارايدىغان بولساق، ئاپتور رەھىمەھۇللا دەيدۇكى، ۋە ۋەسسا بىھا. ئەمدى بۇ يەردىكى ۋەسسا دېگەن يەنە بىر يەتتە قىرائەتنىڭ ئىچىدىكى يەنە بىر مەشھۇر قىرائەتتە ئەۋسا دەپمۇ كەلگەن. ۋەسسا، ئەۋسا. ھەر ئىككىدىن ئىبارەت مەشھۇر قىرائەت. ۋە ۋەسسا بىھا، ئەي بىل مىللە. يۇقىرىقى، يەنى بۇ مىللەتنى ئىبراھىم ئەلەيھىسسالام ئەۋلادلىرىغا ۋە يەقۇبۇ بەنىھى دېگەن يەقۇب ئەلەيھىسسالامنىڭكى بەنىھى دېگەن سۆزنىمۇ مۇسەننىپ بۇ يەردە تەقدىر قىلدى. چۈنكى ئىبراھىم ئەلەيھىسسالام ئەۋلادلىرىغا ۋەسىيەت قىلدى، ۋەسىيەت قىلدى. ۋە دېگەن ۋو ئەتىپ ئۈچۈن بولدى. ئەگەر ۋو كەلمەي، يەقۇب كەلگەن بولسا، ئۇ چاغدا بەدەل بولاتتى. بەنىھىدىن بەدەل. ۋوۋ ئەتىپ كەلگەنلىكى ئۈچۈن يەقۇب ئەلەيھىسسالاممۇ ۋەسىيەت قىلدى دېگەن بولدى. ۋەسىيەت دېگەننى چوقۇم ئادەم كىمگە قىلىدۇ؟ ۋەسىيەت دېگەننى بالىسىغا قىلىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ يەرگە دالالەت نەسلەن چىقىپ تۇرىدۇكى، بەنىھى دېگەننى مۇشۇ يەرگە ئەكېلىش كېرەك. يەقۇب ئەلەيھىسسالاممۇ ئەۋلادلىرىغا ۋەسىيەت قىلدى. ئەمدى ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ قانچە بالىسى بار دېسە، ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ ئىسھاق ئەلەيھىسسالام، ئىسمائىل ئەلەيھىسسالام دەپ ئىككى ئوغلى بار ئىدى. ھاجەر ئانىمىزدىن تۇغۇلغىنى ئىسمائىل ئەلەيھىسسالام ئىدى. ئاللا يولىدا قۇربانلىققا تەييارلانغىنى. زەبىھۇللا دەپ نام ئالغان. سارا ئانىمىزدىن تۇغۇلغىنى بولسا ئىسھاق ئەلەيھىسسالام ئىدى. بارلىق بەنى ئىسرائىلنىڭ پەيغەمبەرلىرى ئىسھاق ئەلەيھىسسالامدىن دۇنياغا كەلگەن. ئىسھاق ئەلەيھىسسالامنىڭ ئەۋلادىدىندۇر. مەسىلەن، يەقۇب ئەلەيھىسسالام بولسا ئىسھاق ئەلەيھىسسالامنىڭكى نېمىسى، ئوغلى ئىدى. ئەمدى ئىسمائىل ئەلەيھىسسالامچۇ دېسە، ئىسمائىل ئەلەيھىسسالام ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ چوڭ ئوغلى. ئاندىن يەنە بىرگە زەبىھۇللا دەپ نام ئالغان. يەنە بىر ئالاھىدىلىكى، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئىسمائىل ئەلەيھىسسالامنىڭ نېمىدىن، ئەۋلادىدىن. ۋاۋ. ھە، ئۇنىڭدىن كېيىن يەقۇب ئەلەيھىسسالامنىڭ 12 دانە ئوغلى بار ئىدى. يەقۇب ئەلەيھىسسالامنىڭ 12 ئوغلى بار ئىدى. شۇ چوڭ ئوغلى يەھۇدادىن تارتىپ، ئەڭ كىچىك ئوغلى يۈسۈپ ئەلەيھىسسالام، بۇنيامىنغا قەدەر 12 ئوغلى بار ئىدى. يەقۇب ئەلەيھىسسالاممۇ 12 ئوغلىغا ۋەسىيەت قىلدى. ئىبراھىم ئەلەيھىسسالاممۇ ئىسھاق ئەلەيھىسسالام ۋە ئىسمائىل، ئىسمائىل ئەلەيھىسسالام، ئىسھاق ئەلەيھىسسالام ئىبارەت ئىككى ئوغلىغا ۋەسىيەت قىلدى. بەزى رىۋايەتلەردە ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى سەككىز پەرزەنتى بار ئىدى. ئىككى ئوغلى شۇ، ئۇنىڭ كەينىدىن سارا ئانىمىز تۈگەپ كەتكەندىن كېيىن يەنە ئۆيلەنگەن. ئۇ ئايالدىن ئالتە دانە بالىسى بولغان دېگەنلەر بار. ۋاللاھۇ ئەلەم. خوش. يەقۇب ئەلەيھىسسالاممۇ ئوغۇللىرىغا ۋەسىيەت قىلدى. دېدىكى، ئىبراھىم ئەلەيھىسسالام ئوغۇللىرىغا دېدى، يەقۇب ئەلەيھىسسالاممۇ ئوغۇللىرىغا دېدى: يا بني إن الله اصطفى لكم الدين. يەنى، ئەي ئەۋلادلىرىم، ئاللاھ سىلەرگە بۇ دىننى تاللىدى. يەنى قايسى دىن بۇ دىن؟ ئىسلام دىنىنى تاللىدى. ئىسلام دىنى. بۇ يەردىكى ئەددىن، ئېلىف لام، ئەھد زېھنى. ھەممەيلەننىڭ زېھنىمىزدە بولغان دىن، تونۇشلۇق بولغان دىن، قايسى دىن؟ ئىسلام، ھەم توغرا بولغان دىن، ئىسلام دىنى. ئىسلام دىنىنى تاللىدى. فلا تموتن إلا وأنتم مسلمون. سىلەر پەقەتلا مۇسۇلمان بولغان ھالىتىڭلاردا ياكى ئاللاھقا بويسۇنغان ھالىتىڭلاردىلا ئۆلۈڭلار. بۇ نېمە دېگەن گەپ دېسە، يەنى ئىبراھىم ئەلەيھىسسالام ۋە يەقۇب ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ئەۋلادلىرىنى نېمىدىن توستى؟ نهى عن ترك الإسلام. ئىسلامنى تەرك ئېتىشتىن توستى. ۋە ئۆلەم كەلگەنگە قەدەر ئىسلامنى تەرك ئېتىشتىن ۋە ئىسلام ئۈستىدە مۇستەھكەم تۇرۇشقا بۇيرۇدى. ئىسلامنى تەرك ئېتىشتىن توستى ۋە ئۆلەم كەلگۈچە ئىسلام ئۈستىدە مۇستەھكەم تۇرۇشقا بۇيرۇدى. يەنى سىلەر، ئەمدى بىر ئېتىرازدىن بىرسى، جۈملە ئېتىرازدىن بىرسى كېلىشى كېرەك، سوئالدىن بىرسى، ئېتىرازدىن بىرسى كېلىشى كېرەك. بۇ سىلەر مۇسۇلمان بولغان ھالىتىڭلاردىلا ئۆلۈڭلار، ئاللاغا بويسۇنغان ھالىتىڭلاردا ئۆلۈڭلار دېسە، بىر ئادەمنىڭ قاچان ئۆلۈشى، ئۆلمەسلىكى دېگەننى ئاللا تائالا بىلىدۇ. بىر ئادەم مەن مۇسۇلمان ئۆلەي دەپ ئۆلۈۋاتقان، كاپىر ئۆلەي دەپ ئۆلۈۋاتقان، ئۇنىڭ ئىختىيارىي ئىش ئەمەس تۇرسا بۇ. بۇنى قانداق بىلىدۇ بۇنى؟ قانداقمۇ دەيدۇ بۇ مۇسۇلمان بولاپ ئۆلەڭلار دېگەن قانداق گەپ دەپ بىر سوئال سوراپ سالسا، بۇنىڭ مەناسى نېمە دېگەن بولىدۇ؟ يەنى سىلەر ئۆلگۈچە ئىسلامنى تەرك ئەتمەڭلار. بىز سىلەرنى باشلاپ قويغان مۇشۇ توغرا يولنى ئۆلگەنگە قەدەر نېمە قىلماڭلار؟ تەرك ئەتمەڭلار. ئىسلام ئۈستىدە ئۆلتۈرۈلسەڭلار، كۆيدۈرۈلسەڭلار مۇستەھكەم تۇرۇڭلار. شۇنداق تۇرساڭلار، سىلەر مۇسۇلمانلىق ھالىتىڭلاردا ئۆلەلەيسىلەر. شۇنداق قىلساڭلار مۇسۇلمانلىق ھالىتىڭلاردا ئۆلەلەيسىلەر. چۈنكى ئىنسانغا ئىختىيار دېگەن بىر ھوقۇق بېرىلگەن. دىننى تاللاش ياكى نېمە، تاللىماسلىق. دىننى تاللاش ياكى تاللىماسلىق. يەنى سىلەر مۇشۇ دىننى تاللىدىڭلار، مۇشۇ تاللىغان دىندا نېمە، مۇستەھكەم تۇرۇڭلار. چىڭ تۇرۇڭلار. بۇ دىننى قەتئىي تەرك ئەتمەڭلار. بۇ سىلەرنىڭ ئىختىيارىڭلاردا بار ئىش. مۇشۇنداق سىلەر بۇ ئىختىيارىڭلار، مۇشۇ دىننى چىڭ تۇتۇپ، مۇستەھكەم تۇرۇپ ياشىساڭلار، ئۆلگۈچە مۇشۇنداق چىڭ تۇرساڭلار، سىلەر مۇسۇلمانلىق ھالىتىڭلاردا نېمە قىلىسىلەر؟ ئۆلەلەيسىلەر. ئاللا تائالا شۇنىڭغا نېسىپ قىلىدۇ دېگەن بولدى مەنىسى. شۇڭا بۇ ئادەم مۇسۇلمان، ئەتىگەن مۇسۇلمان بولۇپ، كەچ كاپىر بولۇپ قېلىش سەۋەب ئاللا تائالانىڭكى بىر ئادالەتسىزلىكى ئەمەس. شۇ بەندە ئۆزى ئىختىيار قىلىدۇ كۇفرنى. شۇ بەندە ئۆزىنىڭكى جۈزئىي ئىختىيار دېگەن ئىختىيار بىلەن كۇفرلۇقنى ئىختىيار قىلغانلىقى ئۈچۈن كاپىر بولىدۇ. كاپىر بولۇش، مۇسۇلمان بولۇش دېگەن ئىختىيارنى ئاللا تائالا بەندىنىڭ ئۆزىگە بەرگەن. قەلبىدە كۇپۇرنى تاللاش ياكى ئىسلامنى تاللاش، ئىماننى تاللاش. ئىماننى تاللىسا مۆمىن بولىدۇ، ئاللا تائالا شۇ تاللىغىنىغا ئۇنىڭغا نېمە بېرىدۇ؟ تاللىغان ھامان ئاللا تائالا ئىماننى قەلبىدە يارىتىپ بېرىدۇ. كۇپۇرنى تاللىسا، ئاللا تاللىغان ھامان ئاللا تائالا كۇپۇرنى يارىتىپ بېرىدۇ. شۇنىڭ ئىختىيارى بويىچە. شۇنىڭ ئىختىيارى ئاساس. دېمەك، قىيامەت كۈنى شۇ ئىختىياردىن سورايدۇ. مۇشۇ نېمە دەپ ئاتىلىدۇ؟ كەسىپ دەپ ئاتىلىدۇ. ياخشىلىقنى ئىختىيار قىلسا كەسىپ، يامانلىقنى ئىختىيار قىلسا ئىكتىساب دەپ ئاتىلىدۇ. چۈنكى قۇرئان كەرىمدە، لەھا ما كەسەبەت ۋە ئەلەيھا مەكتەسەبەت دېگەن ئاللا تائالانىڭ قەۋلى مۇشۇنى كۆرسىتىدۇ. خوش. خوش. ئاللا ئەززە ۋە جەللە بۇ ئايەت كەرىمىدە دەيدۇكى، أم كنتم شهداء إذ حضر يعقوب الموت إذ قال لبنيه ما تعبدون من بعدي قالوا نعبد إلهك وإله آبائك إبراهيم وإسماعيل وإسحاق إلها واحدا ونحن له مسلمون. ئاللا ئەززە ۋە جەللە دەيدۇكى، أم كنتم شهداء، سىلەر يەقۇب ئەلەيھىسسالامغا ئۆلۈم ھازىر بولغان ۋاقتىدا يەقۇب ئەلەيھىسسالامنىڭ ئالدىدا ھازىرمىدىڭلار؟ يەنى بۇ يەردىكى ئىستىپھام ئىنكار. يەنى سىلەر ھازىر ئەمەس ئىدىڭلار. إذ قال لبنيه ما تعبدون من بعدي. شۇ ۋاقتىدا يەقۇب ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ئەۋلادلىرىغا مۇنداق دېدى: ما تعبدون من بعدي. مەندىن كېيىن نېمىگە ئىبادەت قىلىسىلەر؟ دېدى. قالوا، ئۇلار دېدىلەركى، بىز سېنىڭ ئىلاھىڭ، سېنىڭ دادىلىرىڭنىڭ ئىلاھى، سېنىڭ ئەجدادلىرىڭنىڭ ئىلاھى، سېنىڭ ئىلاھىڭ، سېنىڭ ئەجدادلىرىڭ ئىبراھىم، ئىسمائىل، ئىسھاقلارنىڭ ئىلاھى بىر ئىلاھقا ئىبادەت قىلىمىز. ونحن له مسلمون. بىز ئۇنىڭغىلا بوي سۇنغۇچىدۇرمىز، دەپ شۇنداق جاۋاب بېرىشتى. خوش. مۇسەننىپ رەھىمەھۇللا بۇ ئايەت كەرىمىنىڭ تەپسىرىدە دەيدۇكى، يەھۇدىيلار پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، سەن يەقۇب ئەلەيھىسسالام ئۆلگەن كۈننى بىلمەمسەن؟ ئۇ ئۆلگەن كۈنىسى ئەۋلادلىرىغا يەھۇدىيلىقنى ۋەسىيەت قىلغان ئىدى، دەپ شۇنداق دېگەن ۋاقتىدا مۇنۇ ئايەت كەرىمە نازىل بولدى. أم كنتم شهداء، سىلەر يەقۇب ئەلەيھىسسالامغا ئۆلۈم ھازىر بولغاندا ھازىرمىدىڭلار؟ شۇھەدا دېگەن ھۇدۇران. ھۇدۇر دېگەن ھادىرنىڭ كۆپلۈك شەكلى. ھادىرۇننىڭ كۆپلۈك شەكلى ھۇدۇر. شۇھەدا دېگەن شاھىت دېگەن، شاھىت دېگەننىڭ ئىككى مەنىسى بار. بىرى گۇۋاھچى، يەنە بىرى نېمە؟ ھازىر. نەق مەيدانغا ھازىر بولۇپ گۇۋاھ بولغانمۇ مۇنداق دېگەن بولدى. نەق مەيداندا سىلەر بار بولاپ ئىچىدە گۇۋاھ بولغانمۇ مۇنداق دېگەن گېپىگە. سىلەرنىڭكى، ئەمدى يەقۇب ئەلەيھىسسالام نېمىگە، بالىلار، ئەۋلادلىرىغا يەھۇدىيلىقنى تەۋسىيە قىلغان، ۋەسىيەت قىلغان دېگىلى، سىلەر يەقۇب ئەلەيھىسسالام ۋاپات بولغاندا بىلمىدىڭلار، نەق مەيداندا قاراپ تۇرغانما؟ سىلەر بۇنى ئۆزۈڭلار نەق مەيداندا بولمىغاندىكىن، نەق مەيداندا بار بولغان، ھازىر نازىر بولغان ئاللاھتىن سوراڭلار. ئاللاھ شۇ ۋاقتىدا داۋاملىق بۇندىن بۇرۇن، بۇندىن كېيىن ھەمىشە ھازىر ۋە نازىردۇر. أم كنتم شهداء، أي حضورا. سىلەر ھازىرمىدىڭلار؟ يەنى سىلەر ھازىر ئەمەس ئىدىڭلار. إذ حضر يعقوب الموت. يەقۇب ئەلەيھىسسالامغا ئۆلۈم ھازىر بولغان ۋاقتىدا. بۇ يەردىكى إذ بدل من إذ قبله. يەنى بېشتىكى ئىزدىن ما ئىز، ئىككىنچى ئىز، ما بىرىنچى ئىزدىن بەدەل. يەنى يەقۇب ئەلەيھىسسالامغا ئۆلۈم ھازىر بولغان ۋاقتىدا نېمە دېدى؟ ئىز، يەنى شۇ ۋاقتىدا دېمەكچى. شۇ ۋاقتىدا، ئىبراھىم ئەلەيھىسسالام، يەقۇب ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ئەۋلادلىرىغا مۇنداق دېدى: ما تعبدون من بعدي، مەندىن كېيىن نېمىگە ئىبادەت قىلىسىلەر دېدى. نېمە، بعد موتي، مەن ئۆلۈپ قالغىنىمدىن كېيىن نېمىگە ئىبادەت قىلىسىلەر دېدى. ئەمدى بۇ يەردە، بۇ يەردىكى ما تعبدون دەپ، من تعبدون دېمەي، ما تعبدون دەپ، غەيرىي ئوقالانىڭكى دەلىل قىلىدىغان، غەيرىي ئوقالا، ئەقىلسىز نەرسىلەرنى كۆرسىتىدىغان ما ھەرپىنى كەلتۈرمەي، مەننى كەلتۈرمەي. ئاندىن ئىلاھ دېگەن ھۆرمەتلىك نەرسە، ھەممىدىن چوڭ بولىدىغان نەرسە. ئەقىللىق نەرسە دەپ ئويلىشىدۇ. ئاندا بولغاندىكىن نېمىشقا مەننى كەلتۈرمەي، مانى كەلتۈردى دېسە، چۈنكى ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى، يەقۇپ ئەلەيھىسسالام زامانىسىدىكى ئادەمنىڭ كۆپى نېمىگە؟ تاشقا، ئەقىلسىز نەرسىلەرگە، ھايۋاناتلارغا ئىبادەت قىلغانلىقى ئۈچۈن، ئاندىن غەيرىي ئوقەلاغا ئىبادەت قىلغانلىقى ئۈچۈن، بەزى كۈنگە، مەسىلەن، ئايغا دېگەن، يۇلتۇزغا دېگەندەك ئىبادەت قىلغانلىقى ئۈچۈن، شۇڭا مە دەپ قويدى. ئاندىن، شۇنىڭمۇ شۇ سەۋەب مۇشۇ. تەغلىب يولى بىلەن دېگەن گەپ ئەمدى. تەغلىب يولى بىلەن. مەندىن كېيىن نېمىگە ئىبادەت قىلىسىلەر؟ دېدى. يەنى مەن ئۆلۈپ قالغاندىن كېيىن دېمەكچى. بەئدە مەۋتى، يەنى مەن ئۆلۈپ قالغاندىن كېيىن. ئۇلار دېدىلەركى، بىز سېنىڭ ئىلاھىڭ، سېنىڭ ئەجدادلىرىڭنىڭ ئىلاھى ئىبراھىم، يەنى سېنىڭ ئىلاھىڭ، سېنىڭ ئەجدادلىرىڭ ئىبراھىم، ئىسمائىل، ئىسھاقنىڭ ئىلاھى بىر ئىلاھقىلا ئىبادەت قىلىمىز، دېيىشتى. ئەمدى بۇ يەردە ئەددە ئىسمائىلە مىنەل ئابا. ئىسمائىل ئەلەيھىسسالامنىمۇ دادىلارنىڭ قاتارىدىن سانىدى يەقۇپ ئەلەيھىسسالام. ئەمەلىيەتتە يەقۇپ ئەلەيھىسسالام كىمنىڭ بالىسى ئىدى؟ ئىسھاق ئەلەيھىسسالامنىڭ بالىسى ئىدى. ئىسمائىل ئەلەيھىسسالام بولسا يەقۇپ ئەلەيھىسسالامنىڭكى نېمىسى بولىدۇ؟ تاغىسى بولىدۇ، تاغىسى. بۇنىمۇ ئۆزىنىڭ دادىسىنىڭ قاتارىدىن سانىدى. نېمىشقا دېسە، ئەددۇ ئىسمائىلە مىنەل ئابائى تەغلىبۇن. ئىسمائىل ئەلەيھىسسالامنى دادىلارنىڭ قاتارىدىن ساناش بۇ تەغلىبتۇر. تەغلىب قائىدىسى بويىچە، يەنى ئاز سانلىقنى كۆپ سانلىقنىڭ ئىچىگە تىقىۋېتىپ، بىللە باراۋەر ساناش. ماۋۇ بىر يول. ئىككى، ۋەلىئەننەل ئەممە بىمەنزىلەتىل ئەبى. ئىككىنچى سەۋەب بولسا، ئەل ئەممۇ مىسلۇل ئەب. يەنى تاغا دېگەن دادىنىڭ ئورنىدا دېگەن قائىدە بويىچە. ئىلاھەن ۋاھىدە دېگەن بىر ئىلاھ، يەنى مانا ئىلاھەن ۋاھىدە دېگەن بەدەلۇن مىن ئىلاھى. نەئبۇدۇ ئىلاھەكە، ئىلاھەكەدىن بەدەل ئەمدى بۇ. نەئبۇدۇ ئىلاھەكە دېگەن سېنىڭ ئىلاھىڭ دەپ. شۇڭا بىز سېنىڭ ئىلاھىڭ، سېنىڭ ئەجدادىڭنىڭ، سېنىڭ ئەجدادىڭ ئىبراھىم، ئىسمائىل، ئىسھاقنىڭ ئىلاھى بىر ئىلاھقا دەپ شۇ مەن ئېيتقاندا شۇڭا. مەن ئېيتقاندا شۇڭا مەن ئېيتىمىز. بەدەلگە. ئەمدى بۇ يەردە ئىبراھىم ئەلەيھىسسالامدىن كېيىن ئىسمائىل، ئىسمائىل ئەلەيھىسسالامدىن ئىسھاقنى كەلتۈردى. نېمە ئۈچۈن دېسە، ئىسمائىل ئەلەيھىسسالامنى ئىسھاق ئەلەيھىسسالامنىڭ ئالدىدا كەلتۈردى سەۋەب نېمە دېسە، چۈنكى ئىسھاق ئەلەيھىسسالام، ئەسلى يەقۇپ ئەلەيھىسسالامنىڭ دادىسى ئىسھاق ئەلەيھىسسالام بولغاندىن كېيىن ئالدىدا كەلتۈرسە بولاتتى. پۈتۈن بەنى ئىسرائىل پەيغەمبەرلەر ئىسھاق ئەلەيھىسسالامنىڭ ئەۋلادىدىن بولغاندىن كېيىن، ئىسھاق ئەلەيھىسسالامنى ئىسمائىل ئەلەيھىسسالامنىڭ ئالدىدا كەلتۈرگەن بولسا بولاتتى. لېكىن يەقۇپ ئەلەيھىسسالام ئىسمائىل ئەلەيھىسسالامنىڭ ئالدىغا كەلتۈردى. نېمىشقا؟ چۈنكى ئىسمائىل ئەلەيھىسسالام بىرىنچىدىن ياش جەھەتتە كىمدىن چوڭ ئىدى؟ ئىسھاق ئەلەيھىسسالامدىن چوڭ ئىدى. بىر. ئىككىنچىسى، ئىسمائىل ئەلەيھىسسالامنىڭ ئەۋلادىدىن مۇھەممەدۇر رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم تۇغۇلغانلىقى ئۈچۈن شۇنىڭغا ھۆرمەت قىلىپ ئالدىغا كەلتۈردى. ئۇنىڭدىن كېيىن ئىسمائىل ئەلەيھىسسالام كەبىنى بىنا قىلىشتا ياردەملەشكەن ۋە ئاللا يولىدا قۇربانلىق قىلىشقا تەييارلانغان، قۇربانلىق قىلىنغان دېسەك بولىدۇ. زەبىھۇللا دەپ نام ئالغان، يەنى خىزمىتى كۆپ ئىدى. شۇ سەۋەبتىن ئىسمائىل ئەلەيھىسسالامنى ئىسھاق ئەلەيھىسسالام ئالدىغا قويدى يەقۇپ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام. ھە، إلها واحدا بدل من إلهك ونحن له مسلمون. بىز ئۇ زاتقا بويسۇنغۇچىدۇرمىز، ئاللاھقا بويسۇنغۇچىدۇرمىز دېدى. بۇ يەردىكى ئەم بىمەنا ھەمزەتۇل ئىنكار. يەنى أم كنتم شهداء دېگەندىكى ھەمزە ئىنكارى. يەنى مەنىسى لم تحضروه دېگەن بولدى. لم تحضروه وقت موته. يەنى يەقۇپ ئەلەيھىسسالام ئۆلەر ۋاقتىدا سىلەر ئۇ يەرگە ھازىر بولمىغان ئىدىڭلار. فكيف تنسبون إليه ما لا يليق به. ئۇ يەقۇپ ئەلەيھىسسالامغا ئۇنىڭغا لايىق كەلمەيدىغان ئانداق گەپلەرنى قانداقمۇ نىسبەت بېرىسىلەر؟ يەقۇپ ئەلەيھىسسالام دېمىگەن گەپلەرنى قانداقمۇ يەقۇپ ئەلەيھىسسالام دېدى دەيسىلەر؟ يەقۇپ ئەلەيھىسسالام يەھۇدىيلىقنى تەۋسىيە قىلغان، ۋەسىيەت قىلغان دەپ قانداقمۇ دەيسىلەر ئۇنى؟ سىلەر ھازىر بولمىغان تۇرساڭلار دەپ. مۇشۇ يەردىكى ئاپايتى مەن دەپ بەرگەندەك، أم كنتم شهداء دېگەندىكى كنتم، ئەمدىن كېيىن كەلگەن كنتم پېئىل مادى سىغىسىدىن كەلدىما؟ بۇ ھەمزە ئىستىفھامنىڭ ئىنكارى دېدۇقما؟ مەنە نېمە بولدى؟ پېئىل جەھەت بولدى. يەنى مادىنى ئىنكار قىلىش، ئىنكار مادى. يەنى أم كنتم شهداء ئىكەن دېدۇق. نېمە دەپ مەنە ئېيتتۇق بۇ يەردە؟ لم تحضروه. يەنى سىلەر ھازىر بولمىغان ئىدىڭلار. ھازىر يوق ئەمەس ئىدى، بۇ يەردە يوق ئىدىڭلار، نەق مەيداندا يوق ئىدىڭلار دېگەن بولدى. خوش. تلك. ئاللا ئەززە ۋە جەللە دەيدۇكى، تلك أمة قد خلت لها ما كسبت ولكم ما كسبتم ولا تسألون عما كانوا يعملون. يَرْغَبُونَ. ئەنە شۇ ئىلگىرى ئۆتۈپ كېتىپ بولغان بىر ئۈممەتتۇر. ئۇ ئۈممەتلەر ئۈچۈن كەسىپ قىلغان نەرسىسى. وَلَكُمْ مَا كَسَبْتُمْ. سىلەر ئۈچۈندۇر كەسىپ قىلغان نەرسەڭلار. يەنى ئۇلارنىڭ قىلغان ئەمىلى ئۇلارنىڭ ئۆزىگە، سىلەرنىڭ قىلغان ئەمىلىڭلارنىڭ جازا مۇكاپاتى سىلەرنىڭ ئۆزۈڭلارگە. وَلَا تُسْأَلُونَ عَمَّا كَانُوا يَعْمَلُونَ. سىلەر ئۇلارنىڭ قىلغان ئەمەللىرىدىن سوئال سوراققا تارتىلمايسىلەر، دەۋاتىدۇ. يەنى بۇ ئايەت كەرىمىنىڭ تەپسىرىدە ئاپتور رەھىمەھۇللا دەيدۇكى، تِلْكَ، بۇ يەردىكى تِلْكَ دېگەن سۆز ئىسمۇل ئىشارە، مۇبتەدە، ئىگە، جۈملىنىڭ ئىگىسى. ۋە بۇ ۋەل ئىشارە، بۇ يەردىكى ئىشارە، بۇ تِلْكَ دېگەن ئىسمۇل ئىشارەتتىكى ئىشارە نەگە ئىشارەت قىلىنىدۇ؟ يەنى ئىبراھىم ۋە يەقۇب ئەلەيھىسسالام ۋە بالىلىرىغا. ئىبراھىم، ئىسمائىل، ئىسھاق، يەقۇب ۋە ئۇنىڭ ئەۋلادلىرىغا ئىشارەت قىلىنىدۇ. تِلْكَ، يەنى ئاشۇ ئۈممەتلەر، يەنى ئىبراھىم ئەلەيھىسسالام، ئىسمائىل ئەلەيھىسسالام، ئىسھاق ئەلەيھىسسالام، يەقۇب ئەلەيھىسسالام ۋە ئەۋلادلىرى دېمەكچى. وَأُنِّثَ لِتَأْنِيثِ خَبَرِهِ. ئەمما بۇ يەردىكى تِلْكَ مۇئەننەس كەلتۈرۈلدى. نېمە ئۈچۈن دېسە، تىلكەنىڭ خەۋىرى، ئۇممەتۇن دېگەن خەۋەر مۇئەننەس بولغانلىقى ئۈچۈن. ئەمدى تىلكە دېگەن مۇئەننەسمۇ؟ قانداق بىلىمىز دېسە، ئىسمۇل ئىشارەت چوڭ جەھەتتىن ئىككىگە بۆلۈنىدۇ. بىرى ئىسمۇل ئىشارەت لىل قەرىب، يەنە بىرى ئىسمۇل ئىشارەت لىل بەئىد. يېقىنغا ئىشارەت، يىراققا ئىشارەت دەپ ئىككىگە بۆلۈنىدۇ. يېقىنغا ئىشارەت بولغاندىكى، يېقىنغا ئىشارەت بولغان ئىشارەت چوڭ جەھەتتىن بىرى مۇفرەت، يەنە بىرى جەمئ دەپ ئىككىگە بۆلۈنىدۇ. مۇفرەتنى كۆرسىتىدىغىنى مۇزەككەر، مۇزەككەر ئەرلىك، ئاياللىق دەپ ئىككىگە بۆلۈنىدۇ. مەسىلەن، ھازا مۇفرەت مۇزەككەر لىل قەرىب. ھازا ئىسمۇل ئىشارە مۇفرەت مۇزەككەر لىل قەرىب. ھازىھى دېسەم، ئىسمۇل ئىشارە مۇفرەت مۇئەننەس لىل قەرىب دېگەن بولدى. ئەمما لىل بەئىدقا ھائۇلا. نېمە، لىل بەئىد ئەمەس، لىل قەرىبكە كۆپلۈك شەكلى نېمە؟ ھائۇلا. بۇنى دەيمىز، ھائۇلائى ئىسمۇل ئىشارە نېمە؟ ئەل مۇفرەت لىل مۇزەككەرى ۋەل مۇئەننەس. ئەل مۇشتەرەك ماۋۇ. لىل مۇزەككەرى ۋەل مۇئەننەس. نېمە؟ ھائۇلا دېگەن مۇزەككەرگىمۇ كېلىدۇ، مۇئەننەسكىمۇ كېلىدۇ، يېقىن ئۈچۈن كېلىدۇ. ئورتاق. شۇڭا ئۇنىڭ كەينىدىن، ئۇنىڭ ئىككىلىك شەكىللىرى بار، ئۇنى ھازىرچە دەپ دېمەيمەن. ئۇنىڭ كېيىن يىراق ئۈچۈن كېلىدىغىنى زالىكە. زالىكە يىراق ئۈچۈن كېلىدۇ. مۇزەككەر ئۈچۈن. زالىكە ئىسمۇل ئىشارە، نېمە، ئەل مۇزەككەر ئەل بەئىد، ئەل مۇفرەت. زالىكە بىرلىك ئۈچۈن، ئەرلىك ئۈچۈن، يىراقنى كۆرسىتىش ئۈچۈن كېلىدۇ. زالىكە. ئۇنىڭ كەينىدىن، ئەمدى ئايال، مۇشۇنىڭ ئاياللىقىچۇ دېسە، تىلكە. تىلكە بىرلىك، ئاياللىق، يىراقنى كۆرسىتىش ئۈچۈن كېلىدۇ. ئۇنىڭدىن كېيىن، بۇنىڭ كۆپلۈك شەكلىچۇ؟ ئۇلائىكە. ئۇلائىكە ئورتاق. بىرلىك، ئۇلائىكە كۆپلۈك بولىدۇ. لېكىن ئەرلىكنىمۇ كۆرسىتىدۇ، ئاياللىقنىمۇ كۆرسىتىدۇ. لېكىن ئۆزى يىراق ئۈچۈن، يىراقنى كۆرسىتىدۇ. چۈشەندىڭىزمۇ؟ ماۋۇ كۆپ قوللىنىدىغان نۇسخىسى. ئەمدى مۇنداق بىر قائىدە بار. ئەگەر تىلكە مۇبتىدا بولاپ، خەۋىرى ئۇنىڭكى نېمە بولاپ قالسا، مۇئەننەس بولاپ قالسا، خەۋەر مۇئەننەس بولاپ قالسا، چوقۇم ئىگە مۇئەننەس بولۇش كېرەك. خەۋەر مۇئەننەس بولسا، نېمە؟ ئىگىمۇ مۇئەننەس بولۇش كېرەك. خەۋەر مۇزەككەر بولسا، ئىگىمۇ مۇزەككەر بولۇش كېرەك. ئەمما مۇسەننىپ رەھىمەھۇللا تىلكە ئۇممەتۇن دەپ، ئۇممەتۇن دېگەن مۇئەننەس بولغانلىقى ئۈچۈن، مۇئەننەس دېگەن گەپ ئايال ھەقىقىي دېگەن ئەمەس، مۇئەننەس لەفزىي ھەم دېمەيدۇ. ئۇممەتۇن دېگەن، ئۇندا ئىبراھىم ئەلەيھىسسالام ئايال كىشى ئەمەس، لېكىن ئۇممەتۇن دېگەن سۆزدىكى تە مەربۇت، تە تەئنىس دەپ ئاتىلىدۇ. تەئۇت تەئنىس. بۇ نېمە؟ مۇئەننەس لەفزىي، ئاغزاكى مۇئەننەس. ئەمەلىيەتتە مۇئەننەس ئەمەس، لېكىن مۇشۇ سۆزنىڭ ئۆزى تە مەربۇتە، مۇئەننەسنىڭ تەسى بولغانلىقى ئۈچۈن نېمە؟ مۇئەننەس لەفزىي دەپ ئاتىلىدۇ. مانا مۇشۇ مۇئەننەس خەبەر، تىلكە دېگەن مۇبتادانىڭ خەۋىرى ئۇممەتۇن، مۇئەننەس لەفزىي بولغانلىقى ئۈچۈن شۇنىڭغا مۇناسىپ كەلسۇن دەپ تىلكە مۇ نېمە بولدى؟ مۇئەننەس بولدى. بولمىسا زالىكە دەپ كەتكەن بولسىمۇ بولاتتى. ياكى ئۇلائىكە دەپ كەتكەن بولسىمۇ بولاتتى. يەنە بىر قائىدىسى، قاچان نېمە، خەۋەر ياكى مۇشار ئىلەيھى نېمە بولۇپ قالسا، مۇشار ئىلەيھى، كۆرسىتىلگەن نەرسە، ئىشارەت قىلىنغان نەرسە مۇنداق كۆپلۈك بولۇپ قالسا، بۇنىڭكى خەۋىرى، بۇنىڭكى كۆرسىتىدىغان شەكىلگە نېمە كەلتۈرسەك بولىدۇ؟ مۇئەننەس شەكلىدە كەلتۈرسەك بولىدۇ. ئىسمۇل ئىشارەتنى مۇئەننەس شەكلىدە كەلتۈرسەك بولىدۇ. بىز تىلكەر رۇسۇلۇ دېگەندەك. تىلكەر رۇسۇلۇ دېسەك، رۇسۇل دېگەن نېمە؟ كۆپلۈكما؟ جەمئىي كەسرەتتىكى كۆپلۈك. جەمئىي كەسرەتتىكى كۆپلۈك كەلگەن ۋاقتىدا تىلكە دەپ نېمە كەلتۈرسەك؟ مۇئەننەس شەكلىدە كەلتۈرسەك بولىدۇ. بۇ خۇددى پېئىلنىمۇ كەلتۈرسەك بولىدۇ، مەسىلەن. فقالتىر رۇسۇلۇ، فقالتىل ئەئرابۇ دېسەك بولاۋېرىدۇ. يەجۇز، يەنى ئەگەر كۆپلۈك بولسا، مۇزەككەر، لېكىن كۆپلۈك بولسىمۇ، پائىل، مەسىلەن، پېئىلنىڭ پائىلىسى كۆپلۈك بولسا، مەسىلەن، جەمئىي كەسرەت دېگەندەك كۆپلۈك بولسا، بۇنىڭكى پېئىلىسىنى، مەسىلەن، پېئىلنى مۇئەننەس كەلتۈرسەك نېمە؟ يەجۇز. چۈشەندىڭىزمۇ؟ ماۋۇ ناھايىتى كەڭ قوللىنىلغان قائىدە. ئەسلى مۇزەككەر كەلتۈرۈش كېرەك، لېكىن مۇئەننەسكە، كۆپلۈك بولغان چاغدا مۇئەننەس كەلتۈرۈشسە، بۇ ناھايىتى كەڭ قوللىنىلغان قائىدە. مۇسەننىپ دەيدۇكى، مۇ يەردە، وأنث لتأنيث خبره. ئۇممەتۇن دېگەن خەۋەر مۇئەننەس بولغانلىقى ئۈچۈن تىلكە دېگەن مۇبتەدە مۇئەننەس كەلتۈرۈلدى. تىلكە ئۇممەتۇن قەد خەلەت. قەد خەلەت دېگەن سەلەفەت. ئىلگىرى ئۆتەپ كېتىپ بولدى. قەد كەلسە، بۇنى بولاپ بولدى دەپ مەنە ئېيتىمىز. ئىلگىرى ئۆتەپ كېتىپ بولغان ئۇممەتتۇر. لەھا ما كەسەبەت. ئۇممەت دېگەن گەپ بىر جامائەت دېگەن گەپ. كۆپچىلىك دېگەن گەپ. لەھا ما كەسەبەت. ئۇ ئىلگىرى ئۆتەپ كەتكەن ئۇ ئۇممەت ئۈچۈندۇر ئۇلارنىڭكى قىلغان كەسىبى دېگەن، يەنى مىنەل ئەمەل. ئۇلارنىڭكى قىلغان ئەمەل ئىبادىتى ئۇلارنىڭكى ئۆزىگە دېگىنى، يەنى ئۇلارنىڭ قىلغان ئەمەل ئىبادىتىنىڭ جازا مۇكاپاتى ئۇلارنىڭ ئۆزىگە. ئۇلار نېمە ئىش قىلغان بولسا، جازا مۇكاپاتىنى ئۆزى تارتىدۇ. ئىستىئنافۇن. بۇ قەد خەلەت لەھا ما كەسەبەت دېگەن جۈملە، يېڭى جۈملە بۇ. لەھا ما كەسەبەت دېگەن يېڭى جۈملە. ۋە لەكۇم ما كەسەبتۇم. بۇ يەردىكى خىتاب كىمگە خىتاب قىلىنىۋاتىدۇ؟ بۇ سۆز كىمگە قارىتىلىۋاتىدۇ؟ يەھۇدىيلارغا يەنە. ۋە لەكۇم ما كەسەبتۇم. سىلەرنىڭ قىلغان ئەمەللىرىڭلارنىڭ جازا مۇكاپاتى سىلەر ئۈچۈندۇر. ئۇلارنىڭ قىلغان ئەمەللىرىنىڭ جازا مۇكاپاتى ئۇلارنىڭ ئۆزلىرى ئۈچۈندۇر. سىلەرنىڭ قىلغان ئەمەللىرىڭلارنىڭ جازا مۇكاپاتى سىلەرنىڭ ئۆزۈڭلار ئۈچۈندۇر. ۋە لا تۇسئەلۇنە ئەمما كانۇ يەئمەلۇن. سىلەر ئۇلارنىڭ قىلغان ئەمەللىرىدىن سوئال-سوراققا تارتىلمايسىلەر. كەما لا يۇسئەلۇنە ئەن ئەمەلىكۇم. شۇنداقكى ئۇلار سىلەرنىڭ ئەمىلىڭلاردىن سوئال-سوراققا تارتىلمىغاندەك. ئۇلاردىن ئاللا تائالا سىزنىڭ كېيىنكى ئەۋلادلىرىڭلار ياكى يەھۇدىيلار نېمە ئۈچۈن ئانداق قىلدى دەپ پەيغەمبەردىن سورىمىدى، سورىغىنى يوق. سوئال تارتىلمىغاندەك، سىلەرمۇ ئىلگىرى ئۆتۈپ كەتكەن ئەجدادلارنىڭكى گۇناھىدىن، ئەتمىشلىرىدىن سىلەر سوئال-سوراققا تارتىلمايسىلەر. ھەر بىر ئادەم ئۆزىنىڭ قىلغان ئىشىغا مەسئۇل. ئۆزىنىڭ قىلغان ئىشىدىن سوئال-سوراققا تارتىلىدۇ. ۋەل جۇملەتۇ تەئكىدۇن لىما قەبلەھا. بۇ يەردىكى ۋە لا تۇسئەلۇنە ئەمما كانۇ يەئمەلۇن دېگەن ما جۈملە، لەھا ما كەسەبەت ۋە لەكۇم ما كەسەبتۇم دېگەن نېمىنىڭكى، ئايەتنىڭكى، جۈملىنىڭ تەئكىدى. ئەسلى لەھا ما كەسەبەت ۋە لەكۇم ما كەسەبتۇم دېگەن گەپنىڭ ئۆزىدىن ۋە لا تۇسئەلۇنە ئەمما كانۇ يەئمەلۇن دېگەن گەپ چىقىدۇ. شۇنىڭ ئۆزىدىن چىقىدۇ. لېكىن تېخىمۇ تەكىتلەش ئۈچۈن بۇ جۈملىنىڭكى نەقەدەر مۇھىملىكى. بۇ ئاددىي گەپ ئەمەس ماۋۇ. يەنى سىلەر ياقۇپ ئەلەيھىسسالام ئانداق دېگەن، مۇنداق دېگەن دەپ گەپنى ياقۇپ ئەلەيھىسسالامغا دۆڭگىگىدىڭلار. سىلەر ئازساڭلار، سىلەر ئازغان بولساڭلار ئۆزۈڭلارگە. سىلەر جازا ئۆزۈڭلارگە سىلىنىڭكى. ياقۇپ ئەلەيھىسسالامدىن سورىمايدۇ ئاللا تائالا. سىلەر ئېزىپ كەتسەڭلار، ياقۇپ ئەلەيھىسسالامدىن سورىمايدۇ. شۇنىڭ ئۈچۈن سىلەر ھەرقانچە ئېزىپ كەتسەڭلار، ياقۇپ ئەلەيھىسسالامدىن سورىمايدۇ. ياقۇپ ئەلەيھىسسالامغا ئازمىغان. ياقۇپ ئەلەيھىسسالام ئازمىغان، ۋەسىيەت قىلمىغان. ئاندىن ياقۇپ ئەلەيھىسسالام ئازمىغان. ئەگەر سىلەرنى ئىلگىرىكىلەر خاتا يول تۇتۇپ ماڭغان بولسا، ئۇنىڭ كەينىدىن سىلەرمۇ، ھا، بىزنىڭ ئىلگىرىكىلەر ئانداق خاتا قىپتىكەن دەپ، ئۇنىڭ ئەگىشىپ ماڭغىلى، سىلەر ئەگىشىپ ماڭغىلى. سىلىدىن، سىلىنىڭكى سوئالىنى سورايدۇ قىيامەت كۈنى خۇدايىم. سىلەر ئېزىپ كەتسەڭلار، ھا، بالدىيقىنىڭ كەينىدىن ماڭىپتىكەن، مەيلى، نېمە قىلىپ دېيىش قارشى يوق. سىلەر ئازساڭلار، جازا مۇكاپاتىڭلارنى ئۆزۈڭلار چېكىسىلەر. ئىلگىرىكىلەر ئازغان بولسا، جازا مۇكاپاتىنى ئۆزى نېمە قىلىدۇ؟ ئۆزى تارتىدۇ. شۇڭا سىز ئىلگىرىكىلەرگە ئەگەشتىك، ئىلگىرىكىلەر ئانداق قىپتىكەن، مۇنداق قىپتىكەن دېگەن گېپىڭ ئاقمايدۇ. ھەر بىر ئادەم ئۆزىنىڭ ھېسابىنى ئۆزى بېرىدۇ. شۇڭا ئەقلىنى ئىشلىتىپ، توغرا يولنى تېپىش كېرەك، دەۋاتىدۇ ئايەتنىڭ مەنىسى. شۇنىڭ بىلەن بۈگۈنكى دەرسىمىز مۇشۇ يەردە ئاخىرلاشتى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. برحمتك يا أرحم الراحمين.